ز غیر ذکر ایزید گوش کربه، ز گوش هرزه گویان گوش خربه. دلی به عشق او بادا کفیده، زبان به ذکر او بادا کشیده. نریزد آب دیده کور بهتر، تنی به طاعتش رنجور بهتر. بود بر مرده غافل کفن حیف، به حلق کشته دنیا رسن حیف. السلام علیکم و رحمت الله و برکاته. جمعی کسانی که صدای مرا میشنوین و همچنان از این نوارها تماشا میکنین، از خداوند مهربان برای همه شما دعاگو هستم که باز هم محبت و میل و خواهش شما را به سوی دین خدا زیاد بگرداند. الله مهربان هر یک خواهشی که دارین، چی برای دنیاتون چی برای آخرتتون، اگر نیک باشند، الله مهربان با فضل کرمش حاصل بگرداند. از الله مهربان دعاگو هستیم که خداوند گذشتگان همه ما و شما را رحمت و مغفرت کند، بیماری هامون شفای کامل نصیب گرداند. در مهاجرت مهنتی بودگی مادرها و خواهرها و برادران و هر کسی که از ما باشند، خداوند سفرهاتون را بابرار کند، خیر گرداند، دستهای پر قطی باز به نزد اهل عیالتان الله مهربان رسانتان. از الله مهربان دعاگو هستم که خدای مهربان نعمت آسایشتگی، نعمت آرامی، نعمت تینجی که طی چند سال است که تاجیکستان ما را فرا گرفته است، الله مهربان به این نعمت دادگیش شکرگزار هستم و از الله همیشه دعاگو هستم که این نعمت را بر ما بر دوام و برقرار نگه بدارد. الله مهربان دعا میکنیم که این سرزمین ما را، این ملک ما را همیشه آباد، همیشه زیبا، همیشه نیکی ها و خیرش را در این ملک ما عطا فرماید. الله مهربان این دیار ما را، این مردم ما را از جمیع بلاها، آفتها، مشکلاتها، سختیها الله مهربان با فضل کرمت نگه بداری. هر یک کمبودی هایی که در بین این ملت و در این سرزمین است، الله مهربان با فضل کرمت جمیع نارسایی ها و کمبودی ها را از بالای سر این ملت و این مردم الله مهربان برداشته بگردانی. الله مهربان دعا میکنیم که میل های همه ما را، محبت های ما را، اخلاص های ما را باز به سوی دینش زیاد بگرداند. ربنا تقبل منا انك انت السمیع العلیم و تب علینا انك انت التواب الرحیم. آمین یا رب العالمین. برادران عزیز و گرامی، امروز هم در نزد من چند سؤال هایی هست، منتظر جوابن. انشاءالله من بر شما از این سؤال ها پاسخش میگردانم و الله را دعا میکنم که الله مهربان بعد شنیدن این جوابها توفیقای ما را و پایبند شدن ما را در آنچه که میشنویم نصیب گردانه. سوال اولی که بر من دادن برادران عزیز و گرامی،
برادری از ما میپرسد که در همین ساعتی که وقتی نکاح برپا می شود، همون آبی را که میارن در نزد داملا میگذارن و بالای او یک نان میگذارن، در بعضی جایها مقصد بالاش با یگان متاع دیگر یا یگان متریال دیگر بگیم میارن میگذارن و بعد او مقصد همون آب را به داماد و نفرهایی که با داماد بعداً به عروس و دوگانه هاش میتین. آیا همه از نگاه دین مقصد چی حکم داره؟ و در دوامش پرسیدن که امروزها مقصد همو آب به آب زمزم تبدیل دادن، حاضر آب زمزم میمونن و همچنان شیرینش میکنن. میگه در بعضی جاها میبینیم با شکر میکنن، در بعضی جایها با نبات میکنن، در بعضی جایها میگه با عسل میکنن. خلاص آیا همینها از نگاه دین ما چی معنی دارن، چی حکم دارن؟ آیا همینها را انجام دادن ضرور هست یا ضرور نیست؟ از ما سوال کردن. حقیقتا بسیار سوالی بگیم روزمره ما و شما هست، زیرا این چیزی که گفتن در هر یک نکاح این به چشم ما و شما میرسد که حتما آب را همراه همون گفتگی های من حاضر میکنم. برادران و خواهران عزیز، شما دانید که نکاح، پیامبر نازنین من میگفت ان نکاح سنتی فمن رغب عن سنتی فلیس منی. نکاح این یکی از سنت های من است گفتن حضرت، و هر کسی که اگر بدون نکاح خواهد زندگی کند، زندگی او حرام است و اون نفر مقصد از امت من نیست. نفرهایی که اگر پایبند این سنت من نباشند یا این سنت من را به یک چشم حقیر نگاه کنند، اونها را همچنان از امتم نمیخوانم. زین لحاظ از این حدیث معلوم است که نکاح سنت پیامبر گرامی من هست. یعنی ایرا در مقصد گویم انا اصطلاحا به معنای عقد میاد، به معنای گره. یعنی چقدر یک معنایی که زندگی اینها باید چقدر زندگی مستحکمی باشد، پیوست شوی خوبی باشد. از این لحاظ این مسئله را که این دادر ما گذاشتن به شما گفتنی هم که آب نکاح یا بعضی ها پیشترک میگفتن همون چینیه که در او باید آب گرفته شود، باید همون چینی مثلا چینی آب نارسیده باشه و این برادران عزیز عرف است. از نگاه دینی ما، از نگاه شریعت ما، همو آب گرفتن یا بالاش نان گذاشتن یا یگان نوعی مثال متاره گذاشتن، اینها عرف مردم ما هست. یعنی ایره من نمیتونم گفته که در آیت قرآن است یا در حدیث پیامبر آمده باشد. از اینها یگان خبری در آیت و در حدیث نیست. از این لحاظ ایره ما به دین نسبت نمیتیم، نمیگیم که در دین ما انجام دادن این کار یکی از مقصد سنت های پیامبر من یا که از تأکیدات های دین من هست. ما ایره گفته نمیتونیم برای که برای این ما دلیل و حجت نداریم. لیکن عرف مردم هست، تعامل مردم است، رسم مردم همین است که از زمانهای قدیم که این آمده است
پس ایرا ما چی میگیم؟ رسم میگیم یا تعاملی مردم میگیم. ولی ما میتونیم برادران عزیز که بر این تعامل و با این رسم اگر مبارزه بردنش یگان زیان ضرر بیارد، یگان فتنه ایجاد کند، ضرورت نیست که ما با این یگان مبارزه بریم. بلکه شخصا من مثال گاه در نکاح هایی که اشتراک میکنم، منم گویم بیشتری وقت ما در نکاح ها اشتراک نداریم و احیانا یگان همون چقدر آدمای نزدیک و دوستایی که خواهش میکنن و اگر وقتامون باشد من وقتی میرم اشتراک میکنم، اگه من برای شما راه بهترش نشان دهم، این خوبتره. راه بهترش این است که وقتی که آب آوردن، ما نکاح را که خواندیم بود کردیم، مردم همونجا جمع شده گیان، از مردها تا زنها همونجا هستن. ما میتونیم که در بین همون مردم، اگه من کاری خود من عقل دارم، مردم من دو چیز میگم در همون حالت، شاید برادرای مرا گوش کنن و شاید که بعضی هاش دیده باشن که آنچه که من میگویم حقیقتا من اینها را انجام داده گیم. با مردم ای دو مسئله در نکاح من با اونها مقصد گفتگو دارم. میگم یکم، شما دیدین که در نکاح برادرای عزیز و گرامی، مردم ما دستهاشون مقصد یک جای نمیکنن، یعنی فرمان میشود از طرف خود زنها خود مردها، یا اگر یک مبادایی که اگون گوییم که همون نکاحگری که علم نداشته باشد، شاید بگه دستاتون با قدتون راست کنین، یعنی دستاتون بالای دست نگیرین، دست انگشتا را در انگشتا داخل نکنین. اکو مقصد یا معنای این چی بوده است؟ گویا که در نکاح این دو مقصد یگان ضرر، یگان آفت، بین یگان مشکلات ایجاد می شود. برادران عزیز، اگر هر کس همی اعتقاد کند وای گناهگار می شود. میدانین؟ زیرا که ما همه وقت نیکی و بدی را از جانب الله باید بدانیم. با این انگشتای من یا دست بالای دست ماندنی من در زندگی این دادر و خواهر من یگان ضرر و زیان وارد نمی شود. برادرای عزیز و مادرای گرامی، ایرا کسی که همین مصلحت ها را داده است، کسی همین انا را رسم نمیگیم، انا را از جمله خرافات میگیم که این بسیار یک خرافات است، یک کارهایی که بگیم بسیار از روی جهل می شود، از روی نادانی می شود. برای این یعنی من یکم مسئله که میگذارم همین است. من میفهمم که یعنی این به نکاح این دادر خواهر ما زیان ندارد. شما از این مسئله مقصد دوری جوین، هیچ وقت یعنی از ویران شدن فرزنداتون از این نبینین. دویم مسئله را که من میگذارم همون مسئله آبی نکاح است. من میفهمم که یعنی این از رسم این مردم یا از عادت این مردم است. این از نگاه دین چیزی به ما نرسیده است، ولی همون آبی را که شیرین میکنن یا همتا خالی میارن یا آبی زمزم میگیرن، ما اونها را چیکار میکنیم؟ ما میگیریم همون آب دوم یک سوره از قرآن را میخوانم، مثال سوره فاتحه را میخوانم، صوف میکنم و همون را مقصد اگر نوشاندنی شدم فقط مثال داماد می نوشه و فقط عروس می نوشه. همچون یک آبی هست که آبی بگیم وقتی آیت قرآن که خواندیمش، یعنی در آب خواندن آیت قرآن درسته، به مقصد مثال هر یک دردی که باشد ما به مدبانیت شفا گفته می نوشیمش. ولی باز من در اونجا تاکید میکنم که وقتی که ما ظرف همون چینی را در دستی بچه ها میتیم، اونها نوبت به نوبت می نوشن، بعد برده دخترها می نوشن، این از نگاه دین من از یک ظرفی که
бачаҳо даҳаншона дар ӯ зарф монданд, духтаро агар даҳаншона дар ӯ зарф бимонанд, ана ҳамина шариати мо манъ мекунад. иҷозат наметад ки дар ҷои даҳани як мардаки бегона, мисол як зани бегона, мисол даҳани хича гузорад. барои ҳамин ин бисёр ҳам ҷиҳати динишам барои мо мақсад таъкид аст ки накунем. ҷиҳати тиббишам ина имрӯз бинем ки агар худое накарда яке аз аминҳо бемор бошанд, ҳамун даҳанеро ки мегузорад дар ҳамунҷа, ҳамун тарӣ аз даҳанаш аллакай чанд одама бемор мекунад. барои ҳамин ман таъкид мекунам ки ҳамун оба вақте мехонум, мегӯм дар пиёло камкам брезен, ҳамчу ояти қуръон ки хондагиай, шумо ки ба ҳамин чиз ихлос дорен, мақсад бинӯшен. вале ира ман аз зарурати ҳамун дохили никоҳ намедонам, лекин маънош мекунам. ҷое мерам ки оби никоҳ нест. мардума ҳамун замона мегӯм ки модоми оби никоҳ набошад, мақсад дилҳотон дур нарава ки инҷа оби никоҳ нест, ич хел никоҳ шид. ана ин бародаро хоҳарои азиз, маънои анамин суоле ки барои ман додан, фикр мекунам ки ман барои шумо чизи лозимию даркориша расонидам ва ба самъи шумо гуфтам. вале ҳар касе ки агар хоҳад ки мисол дар ҷое агар ҳамин сухани маро шуниду мехоҳад дар як ҷо оби никоҳро аз байн барад, хоҳиш мекунам ҳамира бо тариқи дағалонаву бо ҷиҳати мисол ҳамхели суханҳои сахт лозим нест. бародарои азиз ва гиромӣ, на чандон масъалаи муҳим мебошад ки мо ҳамакаса бар ин мисол ягон муборизаву муқобила нишон бидем. оҳиста оҳиста ҳамин чизҳо аз байн меравад. як замонҳое агар ёд дошта бошен, бачаҳо дар никоҳ бо ҳамун туфлиҳошон медаромаданд. дар замонҳое ки мо оли даъвата сар карда будем дар ҳамун масҷидҳомон, ҳамун замонҳо бигем бачаҳо ҳама бо туфлӣ медаромаданд. бечораҳо беҳазур дар болои ҳамун курпачаи мардак ҳамин мақсад як тариқи бисёр вазнин қатӣ менишастанд. ҳамунҳоро оҳиста оҳиста мо мақсад ҳамун туфлиҳоро аз поҳошон гирифтем, бурдан мақсад дар ҳамун берунак монданд. ҳамун ҳам бисёр бо як гумонҳои бад, яъне вақте ки хонаи хуср мерай, хонаи хуштоманд мерай, яъне аку вақте ӯро ки дар уҷа гузошт, мумкин аст ки мақсад ягон зиёну зараре бо дар никоҳ шавад гуфта ва ҳар хел эътиқодҳои нодуруст, бисёр гумонҳои бад. мо ҳамонро аз ӯ гирифтем. як замонҳое вақте никоҳ сар мешуд, ҳамон модари бигем ҳамон бача ё хоҳараш хо ягон нафари наздикаш дар дасташ як сӯзани дига меомад байни ҳамон мардуми бисёр мардҳои зиёда, аз пушти ҳамон кастуни бача мақсад сӯзан задан мегирифт. ҳамин сӯзанам мебурду меовард, мебурд меовард. ҳама ҳамино хурофот буданд. оҳиста оҳиста ҳамино аз никоҳҳо дур шидан. охирку ҳозир дига алҳамдулиллоҳ ба чашм намерасад, дига мардум ҳамин чизҳоро фаромӯш карданд. барои ҳамин дар ҳар як масъала сахтгирӣ лозим нест. бо суханҳои нек, бо даъватҳои мулоим мо метавонем ки ин чизҳоро аз байн барем. вале масъалаи модаро хоҳарои азиз, ширин кардани об ин ҳамин вақтҳои охир биромад. вале биненда ҳар як чизеро ки вақте айдисти худмон мешавад, вақте худмон ки мекунем, ҳамин ҳар як кор, яъне гӯем агар айдасти мо шавад, шариат дар ӯ дастур додагӣ набошад, чӣ мешавад? анами ҳар рӯз як чизи нав, як чизи нав изофа шидан мегирабад. барои ҳамин ӯ оберо ки мақсад ширин мекунанд, вай ширин карданша агар мақсадшон ширин шудани зиндагӣ бошад, не, бо ин намешавад ки мо зиндагиҳои фарзандмон ширин шавад. бо ин намешавад. ава ширин карданшам гӯем агар бо ҳамин ақида бошад, ин даҳ мо гунаҳгор мешем. барои ҳамин мо дуо кунем, вақте фарзандоро гусел мекунем, дуо кунем ки зиндагиҳои хубшон насиб гардонад. ва барои зиндагии хуб роҳҳоеро ки ислом таълим додааст,
که ما باید کلینی خوب انتخاب کنیم، دامادی خوب انتخاب کنیم، از همه آن فرمودهایی که دین ما گفته است میکنیم، لیکن بعدا که زندگی اینها یگان خواب ناراحتی شد، مثلا جدایی شد، خیلی اینجا در بعد دیگر گیله نمیکنیم، زیرا که خیلی میگیم چیزی که در مقدرات اینها بود، چیزی در تقدیر اینها بود، مقصد همون چیز سبقت کرد، همون چیز رسید. ولی خدا رحمت کند، نفری را به نام رباح قیسی میگه وقتی زن گرفت، برادرای عزیز، من امروزها دائم دعا میکنم که وقتی همین قصه ها را میخوانم، دعا میکنم که الله مهربان امروز همخیلی کلین ها و همخیلی زن ها را نصیب همین فرزندای ما و نصیب برادرای ما گردانه. میگه جناب رباح قیسی وقتی عروس به خانه را آورد و 2 رکعت نماز شکرگزاری خواندن که خداوند به این ساعت و به این روز رسانید. بعد نماز میگه تمام کردن، عروسی حضرت رباح میگه ایجاش بلند شد، گفت حضرت، گفت من گفت امروز بسیار یک مسئولیت گران به ذمه خودم گرفتم، یعنی مسئولیت زندگی. خواهرای عزیز گوش کنید که این سخن این مادر امروز باید برای همه زنهای امروز درس باشد. ببینین، گفت امروز بسیار یک مسئولیت گران بر ذمه من است. من بر یک خانه آمدم که این خانه بر من نظامش معلوم نیست، یعنی در اینجا چگونه معامله است، چگونه رفتار است، من از داخل خانه چیزی نمیدانم. و همچنان جناب رباح که شوهرش میگه من راستی از داخل قلبی تم آگاهی ندارم، من خصلت های ترم نمیدانم، لیکن مادامی که همین مشکلات مرا فرا گرفته است، من از تو یک چی درخواست دارم. برای من بگو که کدام فعلی من به تو پسند می آید و کدام فعلی من بر تو پسند نمی آید، تا آنچه که برای تو پسند می آید در آن فعلی که از من تو راضی می شوی، من موافق مقصد تعب تو حیات منا پیش بریم. آیا خواهرای عزیز، من همین سخن خواندم، خیلی درها در ذهنم میگذرد که باشد امروز خواهرایی که وقتی خانه داماد رفتن، خانه شوهراشان رفتن، همچنان پیش مردک شده بگه که کو مردک چی چیز تر مثال چی چیز تر ناراحت میکند، از چی کارها مقصد من خودداری کنم که تا همیشه ریزاگی تر من بیابم. آیا امروزها اگر نباشدم من این سخن میگم، شاید من بعد خواهرای ما هست، مادرای ما هست، شنود و همین چیز جاری کنند. وقتی حضرت رباح این سخن شنید، الله را سپاسگزاری کرد که الله مهربان، شکر میکنم به سوی تو که مرا به این خیل زن موفق کردی. ببینید، مرا به این خیل زن رسانیدی، زنی که همیشه ریزاگی مرا میکابد، زنی که همیشه میخواهد که دل من از او خرسند باشد. و گفت، طرف زنش گفت من گفت از همین روز اعتباران گفت هیچگاه اگر چندی میدانم که مردهای دیگر حقارت میکنن، من تو را حقارت نمیکنم. من میدانم که مردهای دیگر زنها را میزنن، من تو را نمیزنم. من به الله سپاسگزاری میکنم که خداوند برای من این خیل نعمت عطا فرمود. بله برادرای عزیز، وقتی زنها اگر شما این خواهش کردن، شما هم چیزهایی را در پیشون گذارید که
برای این خواهرام یگان مشکلات ایجاد نکنند. مقصد زن به گپ مرد کند و مرد به گپ زن کند. هر دو اگر یک جای یکدیگر فهمی باشد، عالم گلستان می شود. الله مهربان این توفیق بر جمیع خواهرای ما نصیب بگرداند. این است جواب این سوالی که الحال بر من دادند. انشاءالله فکر میکنم که جوابتون کامل و مکمل شد. سوال دیگری که در اینجا آمده است، برادران عزیز و گرامی گفتند که یک نفر از من سوال کرده است که همین ذکرهای صبح و ذکرهای بیگاه برای ما گفته میگذاشتی. برادرای عزیز، هر یک خواهرها و هر یک برادرای ما دانین که به گردنمان یکی از سنت‌های پیامبر همین است که ذکرهای سحر داریم و ذکرهای بیگاه داریم. همین ذکرهای سحر و بیگاه را اگر شما از اینترنت سر کار گرفته توانین، در همون گوگل می دراین و می نویسین که از کار صباح یا از کار مسا. یعنی اگر شما همین را نویسنده توانین، اگر مقصد از حرفای عربی آگاهی داشته باشین، ببینین همون الف وقتی می نویسیم زال می نویسیم، کاف با الف یک جا میکنیم، حرف ر میمونیم. از کار بنویس خودش الکه میبراره، همجا میبراره که از کار صبح و از کار مقصد مسا، یعنی بیگاه. ولی در این اینترنت اگر شما نگاه کرده باشین، هم نوشته هر یک کدامش میبرارد، چند باری گفتن در کار سحر بیگاه چند باری، هم با طریق آواز هم داره. یعنی در اونجا چندین قاری ها هستن، منشاری راشید هست، همونا هستن که ذکرها را مقصد هم میخونن، هم مثال با آهنگش همونها را گفته میگذارن. شما میتونید که همون از همونا نویسنده گیرین برادر، زیرا که اینجا وقتی زیاد میگیره. من در اینجا دارم در کتابخانم کتابی مخصوص دارم که ذکر سحر و ذکر بیگاه. بسیار بسیار وقتی شما را گیرد، نیم ساعت از قسم سحر، نیم ساعت از قسم بیگاه میگیرد. لیکن منفعتش، لیکن نفعش برادرای عزیز، ایرا من ثوابش به هیچ چیز برابر کرده نمیتونم. هر کسی که اگر از ذکر سحر، همون ذکرهایی که هست وقتی میکند، یا اینکه از ذکرهای بیگاه، این اینجا من برادرای عزیز دارم که من سحرها خودم از همین مثال اینا پناهگاه مؤمنین، انا کتاب من دارم برادرای عزیز و گرامی، من از اینها مثال خودم استفاده میبرم. اینجا ده هست ذکرهایی که میگد گفته میشود در سحر با عربی هست. هر یک سحر و بیگاه اینجا ده بسیار مثال بینین، من برای شما میخوانم یکیشه. بسم الله الذی لا یزور مع اسمه شیء فی الارض ولا فی السماء و هو السمیع العلیم. میگه 3 مرات، اینا 3 بار بگو. باز میاد اعوذ بکلمات الله التامات من شر ما خلق. بینین اینا میگه انا 3 مرات، اینا 7 بار بگو. همین خیل هر یک چیزی هست. اینجا در قل هو الله احد 3 بار بگو، قل اعوذ برب الفلق 3 بار بگو، قل اعوذ برب الناس 3 بار بگو. اینجا دا آمدگی هر یک چیزایی که در اینجا آمده است با آخراش نویساندگی، مقصد که چند باری گفته شود. این چند ورق است، یعنی جمع بگیم می شود که شما در نیم ساعت مقصد
میتونین سحر و میتونین بیگاه انا خوانده گذارین. ببین این یک چیشه، من یک فضیلتش برای چی گفتم شما یک فضیلتش. خب دعای 24مش اومد: حسبی الله لا اله الا هو علیه توکلت و هو رب العرش العظیم. اینم یک تکشه. بینین اینجا بسیار این خیلی دارای این خیلی ثواب ها. میگد که هر کسی که همین دعا را هر سحر 7 بار و هر بیگاه 7 بار اگر به شرطی که خواند، مثل حسبی الله لا اله الا هو علیه توکلت و هو رب العرش العظیم 7 بار میگوی، میگد الله تعالی، اگه من معناشا بگم، تمام نگرانی های دنیا و آخرت را از تو برطرف میسازد. بین این خیلی مقصد در اینجا اینا. اگر در ابتدا اولا 99 نامی که از الله آمده است، ما باید ابتدا از همین کنیم. شما این کتاب ها را میتونید دایره که میتونید از اینترنت بگیرید. هو الله الذي لا اله الا هو الرحمن الرحیم الملك القدوس السلام المؤمن المهيمن العزیز الجبار المتکبر. همین خیل 99 نام در اینجا آمده. این هم به خودش با فضیلت های خودش دارد. اینا جمع در اینجا برادر عزیز 28 بگیم دعاهایی که در سحر و در بیگاه آمده است. هر کدام ایرا ما باید که خوانیم. اینجا سبحان الله العظیم و بحمده 100 بار، سبحان الله 100 بار، الحمدلله 100 بار، لا اله الا الله 100 مره 100 بار، الله اکبر 100 بار. یعنی هر کدام اینها را برادر عزیز عدد دارد، در آخراشون همون رقماشون آمدگی است، باید که ما همچنان گوییم. برای همین شما اینا راهاش فهماندم، یا از اینترنت یا در کتابخانه اگر باشد شما پرسین که مرا ذکرهای سحر و بیگاه را همش مقصد، یا یگان نفر قدردان داشته باشین برای شما نویسنده اگر خوانده نتونین، با حرفهای امروزه ما می نویسن در دستان میتن. هر کدام ایرا اگر وقتی که فضیلت چه میخوانی، اگر همی اندکه که همی تکیه بر دین داشته باشی، ایرا نه سحر ترکش میکنی نه بیگاه. انشاءالله همش خیر و برکت و انشاءالله اجر و ثوابی خیلی زیاد دارن. الله مهربان توفیقش برای ما و شما نصیب کنه. سوال دیگر: استاد من 5 ماه پیش جراحی کردم، پیشابم رو داشته نمیتونم، من چه خیل نماز خوانم؟ یعنی این برادری ما خب 5 ماه پیش جراحی کرده است و پیشابش رو میگه داشته نمیتونه. اگه اینها وضوی معذور میگن، وضوی عذرناک. هر کسی که پیشابش داشته نمیتوند یا باد داشته نمیتوند یا همچنان خونی هست که دائم میرود، اینها را وضوی معذور میگن، طهارت هایی که عذرناکن. شما در هر یک نماز طهارت میکنین و همون جای هایی که مقصد پیشابتون میبرایه یا خونتون میبرایه، اونجا دا باید که شما یگان چیزی را گذارین که در دوام همون نمازم که اگر بیرون برایدم، یعنی نمازی تو درسته، طهارتت مقصد باقی است. ببینین در همون حالت یعنی تو نماز تا بخوان، با همون پیشاب رفتن، با همون بادت برآمدن، با همون خون رفتن، با به نماز دیگر باید که او را عوض کنی. عوض میکنی و میگذاری و مقصد باز نماز تا خوانده رفتن میگیری. الله مهربان دعا میکنیم که خداوند این مشکلات ها را از بالاتون دور کنه و شما را خدای مهربان صحت و سلامت نگه داره. لیکن در این خیل حالت ها نماز از گردن ما ساقط نیست. یعنی نمیشود که گویه ما معذوریم یا ما درمندیم یا ما بیماریم. اگر نماز از گردنم ساقط است،
از گردنت نماز ساقط نیست برادر عزیز. برای همین نمازاتون در همین حالت هم خوانین، از خداوند یاردن طلب کنین، انشاءالله خداوند شفای کاملتون میده. سوال دیگر، جان ملائکه ها کی قبض می شود استاد؟ اکو ملائکه ها زمانی که وقتی همه گویم همون سوری را که حضرت اسرافیل می دمد در سوری اول، یعنی همون صدای را که امر می شود که همون صدا را مقصد رنگ گویم چخیل حاضره یک اصطلاح های رنگ یک تریواگا می شود، یک بانگ خطر می شود که همه مقصد در دو می زنند. انا همون بانگ خطری را که یکم بار حضرت اسرافیل که دمید، تمام موجوداتی که در روی عالم هست برادر عزیز و گرامی، همه اونها نابود می شوند. چی ملائکه باشد چی غیر ملائک، هر چیزی که باشد، هر چیزی که باشد، همه اینها را مقصد جانهاشون جناب عزرائیل می گیرد و جان عزرائیل الله مهربان می گیرد و در دویم سوره که می دمد، دویم بانگ خطری که می زند، در دویم بعد همه آن نفرهایی که از ابتدا تا روز قیامت مرده بودند، همهشان مقصد بار دیگر زنده می شوند و در پیشگاه خداوند از حیاتشون حساب میدن. برای همین یعنی جان همه اینها هم در همون دمیدن سور یا همون بانگ خطر بگیم، همهشون برادر عزیز جانهاشون ای بین می روند. سوال دیگر دادن، زنی که حامله باشد شوهر او را 3 طلاق کند، طلاق حساب می شود یا نه؟ همین سوال به نهایت زیاد است. من همین قمی را جواب گفتم، باز تکرار می پرسند، با تکرار تلفن میکنند. ولی انا مسئله تلفن گفتم، برادرها سوال کردند که بابای حاجی مقصد سوال میپرسیم با ما پره مقصد، یعنی چطوری که دل او میخواهد، من با اونها خیلی صحبت نمیکنم. من به تمام خواهرها و برادرها رساندنیم. شما یک چیز آگاه باشین که به یگان مبالغه من میگم، من نگین که وایمه میکند مبالغه میکند. یک نفری را برای مثال اگر باور نکردن تان باشد، قطعی من باشد، در یک روز همین کمی در کم 70 یا 80 آدم کمی در کمش مرا زنگ میزند. شما برادرها فکر کنین که با هر کدام همین من با کدامش 5 سکند، با کدامش 10 سکند، با کدامش 1 مینوت، با کدامش 15 مینوت من صحبت میکنم. آیا همین کاری آسانه؟ من با خیلی احتیاط میکنم که اگر چند عصب مانده میشوه، عصبم خسته میشوه، برای که هر خیل پرابلم و هر خیل گپا با بعضی ها مقصد وقتی که با اونها مقصد میرسانی با ناراحتن، قطیمان سازگب نمیزنی. برای همین برادر عزیز شما هم فهمین که این قدر آدم قطعی وقتی گپ میزنی، با این قدر آدم وقتی سوال جواب میکنی، اکو بعد عصب در کدام حالت قرار میگیره. من همون دوره های در منبر بودم 1 ساعت گپ میزدم، بعد 1 ساعت گپ زدن همین قدر مانده میشیدم، همین قدر خسته میشیدیم که میرفتیم همین 1 روز تا پگاه فقط میگیم خواب کنیم، حتی خواب نمیبرد دیگه. ای خسته، یعنی خسته آدم هم با خواب نمیبره.
барои ҳамин оли ҳамин хобҳо ҳам имрӯз масалан хоберо ки сарта бимониву 6-7 соат ба ҳазур хоб кунӣ тари хоб нест дига. ҳамин 2 соат пас 1 соат пас бедор мешавӣ, аллакай асабҳо хаста шидагиянд. лекин аллоҳро сипосгузорум, ман миннат намекунам. ман бо ин қадар агар гӯюм ин хизматай ё ин ки мақсад бо ҳамин чиз бинозам, ба худо қасам аллоҳро ман шоҳид мегирам ки худованд забони маро бисӯзонад ки ман ҳеҷ гоҳ бародарои азиз миннат намегзорам, балки хавф дорам ки аллоҳи меҳрубон ҳамин як андакак хизматам ки бошад худои меҳрубон иро қабул кунад. барои ҳамин иро ман пеш аз ҷавоби ин савол ба шумо гуфта гузарам ки ҳамин савола аз ман мешунаванд боз такрор. вақте мегӯй ҳо бале талоқ мешавад, мега охи мегуфтан намешавад, охи ман мегӯм мегуфтана мон мара савол додӣ ҷавобта гирифтӣ, алло нигаҳбонат бошад. аввоб фикр мекунад ки ҳоҷира хиш надод ки қатимон гап зада. барои ҳамин ҳар зане ки агар ҳомила бошӣ, фар надорад вай 1 моҳа ҳаст, вай 9 моҳа ҳаст, модарои азиз, хоҳ вай дугоник аст, хоҳ ӯ чангонике ки бошад, хоҳ бачаи, хоҳ духтарай, фарқ надорад. 3 талоқат кард 3 талоқ мешавад, 1 талоқат кард 1 талоқ мешавад. яъне ҳамли шумо, шикамби шумо, таваллуди шумо талоқа дур намекунад. талоқ дар ҷои худаш истодагӣ. саволи дигар. хуб, вақте ки аз телефон ё телевизор амри маъруф гӯш мекунӣ, малоикаҳо дар наздат ҳозир мешаванд? иншоаллоҳ фарқ надорад. вақте ки одам бо гапи мисол амри ба маъруф наҳи мункар ё як мақсад суханҳои некера ки шумо як донишманде гӯш мекунед, вақте ки ӯ ба нафъи шумо аст, ба фоидаи шумо ҳаст, вақте гӯш кунед, ҳузури малоик албатта мешавад. ҳузури малоик мешавад бародар азиз. хуб, саволи дигар. бобоҷон, ҳамин салафиҳо аз мо чӣ фарқ доранд? ана бародарои азиз ва гиромӣ, салафиҳо аз мо чӣ фарқ доранд? ана ман ира барои шумо ягон бигем шарҳу тавзеҳ ита ба пуррагӣ ира баён кардан дар кор. фақат ман барои шумо ин қадар гуфтаниям, доим боз таъкид мекунам. ҳатто эрод ман гирифтанд ки бобои ҳоҷӣ ба ғайри ҳамон мазҳаби ҳанафӣ дигар ҳеҷ чиро намедонад. бародарои азиз, агар ман ҳамин мазҳаби ҳанафиро бидонам, аллоҳро сипосгузорӣ мекунам. охе мазҳаби ҳанафиро бидонӣ маънош ҳамин ки қуръона медонӣ, ҳадиса медонӣ, шариата медонӣ. бинен баъзеҳо эрод мегиранд ки ҳоҷӣ ҳамун фақат мазҳаби ҳанафиро медона, халос намедонӣ ки мазҳаби ҳанафӣ қуръонай, мазҳаби ҳанафӣ ҳадисай, мазҳаби ҳанафӣ иҷмои саҳобай, мазҳаби ҳанафӣ шариатай, мазҳаби ҳанафӣ муҳаббати аллоҳай, мазҳаби ҳанафӣ муҳаббати расулай. ай дар даруни ин мазҳаб ҳама ин ҷамъ шидай. агар ман инро бидонам, ман аллоҳро сипосгузорӣ мекунам, худованда ташаккур мекунам ки ман ин мазҳабма медонам. барои ҳамин бародарои азиз ва гиромӣ, ҳар касе ки бархилофи мазҳабтон фатвотон метаҳад, қабулш накунед. инам қадар гапа. барои чӣ ки вай равияи худша, ақидаи худша бояд ки дар ту бор кунад, ту вая қабул куниву аз мазҳаби худат ту бояд рӯй бигардонӣ. барои чӣ? ку як бор худта савол те, барои чӣ?
اینقدر عالم، اینقدر مردم مسلمان، اینقدر همین کتابایی که در پشت میبینی همه اینا 10 جلد 12 جلد، همه شرح حدیث، همه تفسیر قرآن، همه همین حنفی مذهبن. چرا اینها مذهبشون را ترک نکردن و چرا اینها راه ابو حنیفه را ترک نکردن؟ برای همین برادرای عزیز، چیزی که همین من حاضره همین قدر به شما گفتنیم، هر مسئله که پیش برآمد شما پرسین که در مذهب شما همین چیز چگونه است، خواه خوردنی است، خواه پوشیدنی است، خواه در عبادت تونه، خواه در سودا تونه، از همه باب در مذهب ابو حنیفه بگیم مسئله و مسائل هست. برای همین شما از اینجا از مذهبتون بیرون نشید، از دایره مذهبتون پرسین، از همین پیروی کنین. دیگر برای ما و شما سلفیای وای، وهابیای وای، تحریریای وای، مقصد شیعای او چیزی باشد نباشد، همون لکم دینکم ولی دین، دینش از خودش، رویش از خودش، ما راه رویش خودمون انتخاب کردگیم، تمام دیگر. سوال دیگر، استاد میگویند که در شب با جاروب خانه رو بی گناهگار میشه یا با جاروب از پشت کسی روبی دیگر نمی آید، همین درسته یا نه؟ یعنی در شب جاروب زدن، در شب خانه را جاروب زدن، یا میگه گناهگار میشه، یا میگه اگر ای پشت یگان کس آمد و ای پشتش جاروب زدی مقصد او دیگر نمی آید. نه، این گپا یگان اصل اساس تازگی در همه وقت برای ما لازمه. خود شب خاروزه، هر زمانی که اگر ما نزدمان جاروب بزنیم، خانمون جاروب بزنیم، و هر کسی هم که آمد از پشت او، مثال وقتی آدم مهمان میکنی، بعدی مهمان دیدین که حتما با خانه را تازه میکنن، این معنی را ندارد که دیگه مهمان خانه تو نیاید. برای همین این چیزا یگان اصل ندارد. فقط در مردم ما هم عادت شدگیه که در شب مقصد جاروب نمیزنن. این هم یکی از عادتهای مردم ما که همه وقت مثال کار در روز بود میکنن، شب مقصد می نشینن، شب گفتگوی خودشون میکنن، شب یک پیاله چایشون میگیرن. دیگر شب بگیم که چگونه آیت قرآن میگه و جعلنا لیل لباسا، ما شب را برای استراحت آفریدیم. اگر قسم شب مردم استراحت میکنن. الله مهربان توفیقمون رفیق کنه، میل محبتمون با بسوی دین خدا زیاد کنه و الله همه شما را در پناه رحمت و عصمتش نگه داره. السلام علیکم و رحمت الله و برکاته.